جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسو۔ میں تساں نا میزبان رحیم شوکت روپیال اپنا دیس نال تساں نی خدمت چ حاضر ہاں۔ آواز تو فیل تاں ہونا ہوسی کہ تساں نے پاپے نی تھوڑی جی صحت خراب سی، تقریباً گزشتہ ترے چار دیہاڑیاں تو، جس نی وجہ تو ویڈیو بھی اپلوڈ نہ کری سکیا تے اپنے بھیناں بھراواں کی رمضان شریف مبارک بھی نہ آخی سکیا۔ سارے تو پہلے ماڑیاں بھیناں، بھراواں، بزرگاں، چھوٹیاں، بڑیاں، ہر کسے کی، جتنے بھی پیار محبت کرنے ہو، ساریاں کی رمضان شریف مبارک ہوئے۔ اللہ تعالیٰ اس ماہ مقدس نے صدقے ساریاں پر رحم و کرم فرماؤن۔ تے اس ٹائم میں تے تساں نی بھاوی آئے ہوئے ہاں پارک وچ، کینن ہل، یہ کینن ہل۔ تے باقی میں تساں نی بھاوی آخیا سی کہ دو ترے چار دیہاڑے ہوئی گئے جیڑا نا گھر ہی ساں۔ تے میں آخیا جلنے آں باہر، موسم بھی صاف ہے، نالے روزہ بھی رکھیا ہوا تے نالے چلو فریش ہوا بھی گھننے آں۔ تے اس ٹائم تساں نی بھاوی تے میں آئے ہوئے آں پارک وچ، انشاءاللہ تساں کی پارک نا وزٹ کرانے آں۔ تے باقی پھر انشاءاللہ اج نی پوری روٹین۔ تے پھر انشاءاللہ تساں نا بھرا لیڈز بھی گیا سی، اس نیاں وی ویڈیو پئیاں ون کافی، ہوٹلاں نیاں وی، گھراں نیاں وی، کسے نی میں بنائیاں سن، انٹرویو بھی گھندے سن بزرگاں نے، او بھی ہسٹری نے متعلق بھی۔ تے انشاءاللہ او بھی میں اپلوڈ کرساں۔ تے اس وچ کچھ ویڈیو ایسیاں جے ریسٹورنٹ جیڑیاں میں دیہاڑی بنائیاں ہن، تے او روزیاں تو پہلے نیاں ویڈیو میں انشاءاللہ او بھی اپلوڈ کرساں۔ تے باقی ہن جلنے آں تساں نی بھاوی کی، بھاوی تساں نی مکی وزٹ کراسن پارک ہے نا۔ تے جلنے آں۔ ناظرین، اساں ہن ویسے پارکا چ آئے آں، گڈی پارک کیتی ہے، اتھے جائی گئے۔ پھیڑیاں بانیاں پینیاں پونڈ، تے ٹکٹ گھننے آں، پارک جلنے آں۔ جی ناظرین، میں تے تساں نی بھاوی، باقی اتھے نکے ہونے اساں وی پتنگ ڈارنے ہونے ساں تے گوڑیاں گولو تک کجا پتنگ بنانے، شاپر کٹھا کیتا، پھر تیلے شیلے تے باقی واہ۔ ماشاءاللہ، پاکستان تے تساں کی چیڑ دسی ہے، لیکن اتھے نہیں چیڑ۔ وہ بڑا بوٹا نا۔ وہ بڑا بوٹا نا، ماشاءاللہ۔ باقی پارک بڑا خوبصورت ہے۔ آئی جاؤ۔ تساں نی بھاوی کیمرہ مین ماشاءاللہ ٹھیک ہے۔ اچھا۔ جے میں اتھے پانی کول جاں، تساں فون چھوڑی میں دھکا تاں نہ مارن لگے۔ روزے نا سچی گل بات ہے، پتہ بھی نہیں لگنا، اتنی ماشاءاللہ خوبصورتی، اتنی ٹھنڈک۔ اپنے پاکستانی بھی بھینا بھرا کرنے، بوٹیاں گوڑے بھی۔ باقی اللہ پاک خوش رکھے ساریاں کی۔ باقی ہن چلنے آں اگے، کیونکہ ہور تھوڑا جہا وزٹ کرانے آں۔ تے باقی پھر انشاءاللہ اج میں دل ہے کہ تساں نی بھاوی کی پکوڑے، پاکستان تے ہونا سا، میں ٹک ٹاک اپر بڑے لائن پکوڑے بنانے آں۔ تے تساں نی بھاوی مکی ویڈیو دسنی سی، آخنی سی، پاکستان تے تو بنانا رہے، ہن اتھے بھی مکی دس۔ تے میں ٹھیک ہے، انشاءاللہ بنائی کے۔ باقی جلنے آں انشاءاللہ گھر، جو کچھ بھی ہوئی، کوکنگ شوکنگ کرنے آں۔ اے اک منٹ، ماڑیاں بھیناں تے ماڑے بھراؤ، اگر تساں کی دسنا ہویا کلفیاں، لیکن روزے نے انشاءاللہ، جیلے روزہ نہ ہویا تے پھر انشاءاللہ کھاساں۔ جس طرح او پاکستانی سی ہونا، لاروں بچنا ہونا سی تے دوڑنے ہونے ساں مسیتوں، اکثر جیڑا نا اسے ٹائم اچھنے ہونے ساں۔ باقی چلو۔ او اسے ٹائم جیڑا نا اچھنے ہونی سی تے لاروں بچنا ہونا سی، بڑے دوروں اچھنا ہونا سی تے دوڑی کے اماں 5 روپیے دیو، 10 روپیے دیو، جائی کے آئس کریم کھاساں۔ سو کھان دیو۔ ہاں، صحیح۔ جی ناظرین، اے جیڑی جگہ تکنے ہو سو، اے برمنگھم کرکٹ سٹیڈیم، آئی تھنک اس نا ہی کوئی نام ہے۔ اے جیڑا کرکٹ میچ ہونے نا، او اتھے ہونے۔ تساں کی ادھروں کتھوں دسنے آں میں۔ جی ناظرین، پارک ہے جو پھر یہ سامنے مشیرہ نا گھر ہے۔ تے میں اک بڑا ٹائم ہوئی گیا مشیرہ نال ملاقات نہیں کری، تے اتھے ملی جلنے آں بہن کی، تے باقی پھر جلنے۔ جی ناظرین، پارکا چ پھری تری کے اساں اس ٹائم آئی گئے ہاں چکسواری میرپور کوٹلی۔ ٹف روڈ جیہڑی ہے نا، سمجھی کہ چکسواری تے میرپور ہی ہے ساری۔ جی ناظرین، اس ٹائم اساں سٹاف روڈ ہے اپنا، تے ماڑے نال ایک پاپا ہور موجود ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ اللہ پاک نا کرم ہے، ٹھیک ٹھاک۔ اور تساں سناؤ؟ الحمدللہ۔ روزے مبارک ہون۔ خیر مبارک، تساں کی مبارک ہوئے۔ خیر مبارک۔ کیا نام ہے پاپے نا؟ نثار۔ نثار۔ پاکستان کے؟ پاکستان تو تعالیٰ ہونے اساں گجر خان۔ اللہ اللہ، اپنے ہی ہے گھر۔ نزدیک۔ تے کیا سا سٹاف آیا تے پتہ یہ لگا بندہ چکسواری، ڈڈیال تے میرپور تے تقریباً پاکستان۔ سارے پاکستانی ہی ہے نا ایریا تقریباً۔ جی۔ ہر چیز ساری سہولت ہے اتھے۔ دکاناں نے نام ہی جیہڑا نا؟ دکاناں نے نام، اے پار پاکیزہ۔ جی۔ یادگار ہے۔ بالکل۔ تے اے بسم اللہ، اے نیشنل لال سینٹر ہے۔ بالکل۔ تے سبحان یا نال ہی ہے۔ بہت شکریہ تساں نا، تے اتنا پیار محبت۔ بڑی خوشی ہوئی جی تساں کی ملی تے ولاگ وغیرہ تساں نے ضرور تکنے اساں۔ جزاک اللہ۔ تے باقی تھینک یو۔ اور میں تاں جلو اور تساں ساڑے کول محلے چ آئے سی ہو۔ پھر انشاءاللہ۔ تساں نے کوئی روزہ شوزہ کھلاوا۔ نہیں تھی، اساں ہن پاپا انشاءاللہ روزہ کھلے رہساں اتھے انشاءاللہ۔ چلو جی، بڑی خوشی ہوئی۔ جی ناظرین، امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسو۔ تساں نا پاپا سٹاف روڈا پر پھری تری کے دوستاں اتنے ماشاءاللہ چاہنے نے لبھی گئے، ساریاں نا شکریہ ادا کرنا وا۔ تے کچھ بھیناں بھرا آواز بھی دینے سن، لیکن ملاقات نہیں ہوئی سکی، کیونکہ رش، جیہڑے بھیناں بھرا برمنگھم اچھنے تے سٹاف روڈا نہیں تے کنٹری روڈا نا، انہیں پتہ ہوسی کہ کتنا رش ہونا۔ تے باقی تساں نی بھابی ماڑے تو پہلے پہلے کوئی پوٹیاں ونگز جیہڑے نا او تیار کرنے پے نے انشاءاللہ۔ تے بہت جلدی تساں نی بھابی نال میں ایک کوکنگ جیہڑا نا او چیلنج بھی شروع کرساں انشاءاللہ۔ تساں نی بھابی کی میں راضی کرنا، دعا کرو راضی ہوئی جان۔ تے پھر جیہڑا نا کوکنگ شو بھی اساں کریا کرساں انشاءاللہ۔ تے باقی ہن روزے نی دسنے آں تساں کی روٹین کہ اتھے افطاری کی جی ہونی ہے۔ ہاں جی، ماڑیاں بھینو تے ماڑے بھراؤ، کٹنے آلا او پروگرام تساں کی کونی دسیا، پاپے تساں نے اپنے کٹیا، روزے جھوٹ نہیں مارنا۔ تے باقی بنانے آں پکوڑے، تے تساں نی بھابی کی دسنے آں کہ کی اے جے نال پکوڑے تے نال چپس بھی جیہڑا نا میں آخیا بنائے، تے نال ہی تساں نی اسپیشل پاکستان کدے بھی پوٹھی نی دال نہیں چکھی۔ اگر ماڑے گھر آلے ویڈیو تکنے ہوسن، نہ دال کھادی نہ سبزی، لیکن جس ملکا چ چھوڑنا تے گوشت کھائی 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 بندہ اتنا رجی جانا نا، ایک دال شال جیہڑا نا، تے جے اگر کوئی بھینا بھرا افطاری پکانا چاہنے، پہلی گل ہے تے مہربانی نہ پکایا، لیکن چلو اگر تساں نی اپنی خواہش ہے کہ افطاری پر انوائٹ کرنا چاہنے ہو، ثواب بھی لبنا ہوئے، تے کچھ بھی بنائی سکنے ہو افطاری، ٹھیک ہے نا؟ انشاءاللہ۔ ہاں جی، ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، تساں نے پاپے ماشاءاللہ روزہ کھولی کندا، کھانا شانا بھی کھاندا، پکوڑے بھی کھادے۔ تساں نی بھابی اس ٹائم کیمرے نے بیک سائیڈ۔ پکوڑے ٹھیک سن؟ اللہ نی قسم منڈی لائی کے آخیا نے ٹھیک سن۔ پکوڑے ماشاءاللہ مزے نے، باقی کھانا شانا بھی کھادا۔ سوری تساں کی دسی نہ سکا، یاد ہی کوئی رہی کہ میں ولاگ بھی بنانا سا۔ تے باقی الحمدللہ تھوڑا تھوڑا جہا زکام ہے وے۔ تے دعا کرو کہ اللہ پرسوں تک تساں نے پاپے نی صحت ٹھیک ہوئی جائے، تے پھر انشاءاللہ اگر کوئی ویڈیو دسنے رہساں۔ تے کچھ نکے جے میں کوئی شارٹ وغیرہ بنائے ہوئے، جنہاں پچھلے دناں چ میں کوئی جیہڑے دو چار کم کیتے ہیں، انشاءاللہ او بھی میں اس نے اینڈ پر شامل کری اور تساں بھی تکی چھوڑیا۔ تے باقی پھر میں لیڈز نیاں جیہڑی ویڈیو انہاں بنائیاں وا، او بھی میں اپلوڈ کری ہوساں۔ تے جس طرح تساں بھیناں بھرا اتنا پیار دینے ہو، دینے رہے۔ تے باقی اللہ پاک سارے کی خوش رکھن۔ تے او انگلینڈ وچ رمضان مبارک نا چند، تے نال نورانی تارا۔ تے دعا ہے اللہ پاک سارے اس ملک پر بھی، تے آزاد کشمیر پر بھی برکتاں نا نزول فرمائے۔ اللہ تعالیٰ حلال روزی تے اللہ پاک خوش و آباد رکھے۔ تے ہن دیو اجازت تساں اپنے بھراؤ کی، تے انشاءاللہ بہت جلدی ایک نئی ویڈیو ملاقات ہوسی۔ تب تک فی امان اللہ۔